امروز د جاغوری امدی، بعد از 2 ماه، 2 ماه شد نه؟ بعد از 2 ماه د جاغوری امدی و آب و هوای جاغوری را، مو شرشری درختو ر میشنوی، واقعا خیلی خوب جایه. موتر حتی آدم کشت. دیگه امیدوارم امسال رقمی نشنه، حاصلات مردم ضایع نشنه. امو زحمتی که تا همی موقع ده که میگه زحمت نه وقتی درو، امور بیتنه درو کنه. آره دیگه. واقعا تشکر از خاله مادر رحمان. بشش رحمان نام داره دیگه، نه؟ مطمئنیم. تشکر از مادر رحمان که واقعا در تمام روز، دمی چند مدتی که در کویته امده از استرالیا، همراه از مو بوده. واقعا خیلی خوشحالیم که همچین بیننده های مهربان دریم. دوستای خوب، سلام، امیدوارم که جور، صحتمند، سر حال باشین. خوش آمدین با برنامه امروزی از مو، عزیزای دل. دیگه جای شیم خیلی خیلی خالی. امزی اول مگیم بسیار یک آب و هوای قشنگ، یک جای بسیار ناز، جای زیبا. آردیم قد آرزو جان امده ده باغ، ده یک باغ بسیار قشنگ که میوه ها، هر نوع میوه، انگور، شفتالو، زردالو، سیو، هر رقم میوه است اینجی و یک جای بسیار دیدنی، جای زیباست. ما اولین بار ما دیدم، بسیار قشنگ جای دیگه. باش که نظر آرزو چیه که از نظر از این قشنگ یا نیست؟ گود گود گفته که بسیار عالی. سلام و صد سلام تقدیم همه بیننده های عزیز ما. امیدوارم که جور باشین، صحتمند باشین، خوشحال باشین. خوشحالم که باز هم از دریچه نگین هزاره قنجقه شم سلام کلام درم و عزیزای دل، همو رقم که فرزانه جان گفت، جای شم در باغ خالیه، بسیار یک باغ کلان استه. اینجا آدم احساس مونه که سر زمینای خو رفته و نوبدی آو در تویه، می‌خوای آودری کنی، نیالا را او بدی. البته اره، به یاد آودری خو افتادم، چون ما در جاغوری که بودک، روز خوش میماد، ام شاو که ساعتای 12 بجه شاو که آو جوی میماد، می‌گفت بال شین آو جوی امده، تا اعصابم را خراب می‌کرد، چون او زمان تایستو که استه در کل خاوم شیری زیاد، باز که آدم را نصف شاو کوی کنه که بال شو آو امده دیگه، یک ذره سر اعصاب آدم بد تاثیر نه. بازم شکر ده او روزا، شکر ده هر روز، ولی شکر ده او روزا که جمع بودیم قنجقه فامیل خو یک جای، یکیم چوربتی می‌گرفتی، یکیم درک را کور می‌کردی، یکیم پتی را او می‌دادی، یکیم اره نیال را او می‌دادی. باز که صبای گاه که کوی می‌کرد، می‌گفتی نوبدی چی شده، نوبدی شیر قد رو شده، نه بخزین بال شین برین شیر قد رو کن. خب بازم شکر ده هر روشی. دیگه دمی زمان بازم در نظرم کلی سوم شیرقند ده جاغوری میه ده آینده ها دیگه. جاغورگیو هنوز نگده در نظرم. جاغورگیو اگر شیرقه خو درو کدین هم خوب، اگر نگدین هم انشالله که به جانی جوری امور درو کنین و وقت گندم درو 100 فیصد استه که دمی زمان گندما رسیده، چون این وقتی که باغا می‌رسه، توت موت می‌رسه، باز گندما هم می‌رسه دمو تایم دیگه نه. دمی زمان وقتی فصل میوه جاغوریه که مو هم حس کدی امروز ده جاغوری امده، بعد از 2 ماه، 2 ماه شد نه؟ بعد از 2 ماه ده جاغوری امده و آب و هوای جاغوری را، مو شرشری درختو ر میشنوی، واقعا خیلی خوب جایه. هوایش هم هوای جاغوریه دیگه. پتیا را ما دیده، نیالا ما خورده یا نه، کمرامین عذاب میشی نشان بدی. دوستا، مو به شوق چیز خیلی آمدی از خانه، به شوق ازی که باید اینجا آلوچه بخوری، ولی متاسفانه که امده میگه که آلوچه که است خلاص شده، فقط تنها چیزی که منده شفتالو منده که ده پشت سر از مو دوستا شمو اوش مونین که شفتالو ده شاخ درخت منده دیگه. نمفام سیوش تا حال اوش نکده، ده چیم خو باش تو امور اوش کنی، از او باد بگی. انگور خو اوش کدی. انگور شی، اره انگور هم هسته دیگه. موریم ده بین باغ. یک چیز دیگه که تو درباره جاغوری گفتی، گفتی فصل میوه و فصل دروه، ولی متاسفانه عزیزای دل شما شاید باشین که از ما جاغوری ویدیو گرفته که خیلی سیل کده و ای کس خسارات میرسنه ده مردم. پارسال که زیاد خساره رسنده مردم و امسال امیدواریم که مثل پارسال وری نشنه، یعنی گندمای مردم چیز که بود برد، موتر حتی آدم کشت. دیگه امیدواریم امسال رقمی نشنه، حاصلات مردم ضایع نشنه. امو زحمتی که تا همی موقع ده که میگه زحمت نه وقتی درو، امور بیتنه درو کنه. اره دیگه، عزیزا اوش خو مو امیدوار استه که ورقم شو نشنه، ولی یکی کار خدا، خدا چی می‌خواد، کار خدا بنده فرق نمی‌تونه. او خداوند خود چی می‌فهمه که چیز کار کنه. چقدر حاصلات را بندگان از زمین خو، از کشت و کار خو به دست بیره و امو قدر که نصیب شی باشه نان مو میه دیگه، اویش که نصیب شی د سیل و بارش باشه، اور خو تو بخوای نخوای او خراب موشه. به هر صورت من خوش نیم از اینکه مردم خسارات بینگرنه و زحمات شی هدر بره، ولی باز هم او الله پاک خودش می‌فهمه و کارش دیگه. به هر صورت بریم امو سیو ره توخ کنی، قنجقه امزو انگور که امو ده کجایه؟ انگور خو طرف بود. انگور خو د اول دفعه بود، اورم بازم خیر است، بلده دوستا ویدیو می‌گیریم، ولی امو سیو ره توخ کنی. تا ده نظرم که استه یک رقم درختا معلوم موشه، شاید ما سیو باشه یا یگان چیز دیگه باشه. شفتالو خیلی اینجا بودن. این خیر باز ما کیلونی 100 روپیه. امو صاحب شی بایه کیلونی 100 روپیه سودا مونه، مو امزی بیگیریم، مخری دوستا قد از ما باشین دیگه، موریم داخل باغ چکر بزنیم. نه بخزنی بالچین برین شرقه درو کن. خب بازم شکر ده هر روشی دیگه دمی زمان بازم ده نظرم کلی سیوم شرقه ده جاغوری میه، ده آینده ها دیگه جاغورگیو هنوز نگده ده نظرم. جاغورگیو اگر شرقه خو درو کدین هم خوب، اگر نگدین هم انشالله که به جان جوری امور درو کنین و وقت گندم درو 100 فیصد است که دمی زمان گندما رسیده، چون این وقتی که باغا می‌رسه، توت موت می‌رسه، باز گندما می‌رسه دمو تایم دیگه. نه، دمی زمان وقتی فصل میوه جاغوریه که مو هم حس کدی امروز ده جاغوری هم ده، بعد از 2 ماه، 2 ماه شد نه؟ بعد از 2 ماه ده جاغوری هم ده و آب و هوای جاغوری را مو شرشری درختور میشنوی، واقعا خیلی خوب جایه. هوایش هم هوای جاغوریه دیگه. پتیا را ما دیده، نیالا ما خورده یا نه، کمرامین عذاب میشی نشان بدی. دوستا مو به شوق چیز خیلی آمدی از خانه، به شوق از که باید اینجا آلوچه بخوری، ولی متاسفانه کم ده میگه که آلوچه که است خلاص شده، فقط تنها چیزی که منده شفتالو منده که ده پشت سر از مو دوستا شمو اوش مونین که شفتالو ده شاخ درخت منده دیگه. نمفام سیوش تا حال اوش نگده، ده چیم خو باش تو امور اوش کنی، از او بعد بگی. انگور خو اوش کدی. انگور شی، اره انگور هم هسته دیگه. موریم ده بین باغ. خب، یک چیز دیگه که تو درباره جاغوری گفتی، گفتی فصل میوه و فصل دروه، ولی متاسفانه عزیزای دل شما شاید شاهد باشین که از ما جاغوری ویدیو گرفته که خیلی سیل کده و این کس خسارات میرسنه ده مردم. پارسال که زیاد خساره رسنده مردم و امسال امیدواریم که مثل پارسال وری نشنه، یعنی گندمای مردم چیز که بود برد، موتر، حتی آدم کشت. دیگه امیدواریم امسال رقمی نشنه، حاصلات مردم ضایع نشنه. امو زحمتی که تا امی موقع ده که میگه زحمت نه وقتی درو امور بیتنه درو کنه. اره دیگه عزیزا، اوش خو مو امیدوار هست که او رقم شو نشنه، ولی یکی کار خدا، خدا چی می‌خواد، کار خدا بنده فرق. نمی‌تونه. او خداوند خود چی می‌فهمه که چیز کار کنه و چقدر حاصلات را بندگان از زمین خو، از کشت و کار خو به دست بیره و امو قدر که نصیب شی باشه نان مو میه دیگه، اویش که نصیب شی د سیل و بارش باشه، اور خو تو بخوای نخوای او خراب موشه. به هر صورت من خوش نیم از اینکه مردم خسارات بینگرنه و زحمات شی هدر بره، ولی باز هم او الله پاک خودش می‌فهمه و کارش دیگه. به هر صورت بریم امو سیو ره توخ کنی، قنجقه امزو انگور که امو ده کجایه؟ انگور خو طرف بود. انگور خو د اول دفعه بود، اورم بازم خیر است، بلده دوستا ویدیو می‌گیریم، ولی امو سیو ره توخ کنی. تا ده نظرم که است یک رقم درختا معلوم موشه، شاید ما سیو باشه یا یگان چیز دیگه باشه. شفتالو خیلی اینجا بودن. این خیر باز ما کیلونی 100 روپیه. امو صاحب شی بایه کیلونی 100 روپیه سودا مونه، مو امزی بیگیریم، مخری دوستا قد از ما باشین دیگه، موریم داخل باغ چکر بزنیم. عزیزای دل دیگه واقعا بلده آرزو متاسفیم، خو سه کی طرف نه آلوچه نه سیوه. بنظر من سیو هم در قسمت اول نبود آرزو. خب چون ای باغ کلانه دوستا، به او خاطر مو اول دفعه که آمادی از دانی دروازه که داخل باغ آمادی، اونجی انگور بودک، سیو بودک، دیگه باغ بود، دو بال که اگه اوش کدش فرزانه جان که گفت که بال نرین، سمی سو برین. از او خاطر مو کسا فعلا در اینجی سیو قنجقه دیگه انگور را پیدا نتنستی. فقط تنها چیزی که در اینجی پیدا موشه او شفتالو بود. ای درختای هم که ما نشان دادم یا شفتالو بودک. مقصد موریم، او انگور. ای بلای بلای انگور پیدا شده. خب از کجا بری؟ انگور ای طرف دوستا، باز سیو کسته فکر کنم. او هم شفتالویه. خب، شفتالو زیاد بود، بخی پیشیم بچید. خو شفتالو به خاطر که ما یک برمنده. یکی چیه؟ خدا، دوستا شما دعا کن به امید خدا که یک دانه ماهیگ سی‌تر مو بیگری دیگه. آیا بای. بیا، بیا. قد امزی سیم دیگه مو تا کی ره ایره کشل کنی، سو ببری و سو ببری. کمرامین بیچاره اونجی ده زیاده. مو ده اینجی در زیاده. یک کم از اور ده دیست گرفته که او از موبایل بور نشنه. دیگه مو ده اینجا زیاده توخ قدی چیز رفتک، زمینا رو دیدن نرم شده، پایش قریب گور رفته. خب عزیزا، کمرامین ما چیم چرا استاپ شده؟ خب عزیزا، ما ام انگور را که قدر پشتی گشتی گشتی پیدا کدی. اینه اینجی انگور. فرزانه جان اگر لطف کنی انگور را باش خاله، چیز پرسان کرد، گفت انگور رسیده. خب، انگور رسیده دوستا، بسیارم خوشمزه و خوب سه خوردنیه. کمرامین صاحب، آزاب موشی چهار طرف امو تاگ انگور تمام نشان میده که خیلی دور جای عین مزه سر دوستا که انگوره تا این طرف را دیگه. در کل کس هم انگور شی بلوم است، تام است، نه باز از وسط چرایه. انگور شی زیاده دوستا و بسیار یک باغی خوش هوا، خوش صدا قریب گفته. خوشمزه. خوش صدا منظور مزه چیزه، از خود یمی شرشر درختو که است خوش صدا یعنی. خب، از این دو دانه انگور از خاشه شی کندم. چرا دو دانه؟ تو نوش جان که اگر فکر می‌خوام نکنم. نیه؟ خوشمزه دوستا واقعا. عزیزایی که در کویته، مطمئنم شاید دی باغ را بلد داشته شه. در بروری، در هزاره تاون بایه از این باغ لذت ببره، از هوایشی. آدرس دیگه دقیقش بلد نی. دیگه آدرس دقیقش خبر نیم، چون ما خود مم نوکار، مور یک از دوستای مو ده اینجا آورده. دیگه مو خواستی قد شما شریک کنی. یکی از هوادارای خمده، یک دوستای خو که در هر راسته همراه از ما آرزو جان بود، از موقعی که خانه خریدی، از موقعی که خانه نخریدیم، اساسی کرا گرفته دیگه، موقعی که مادر مریض بود دیگه، تمام دیگه، حتی آردم قد آرزو جان میمو کردک در هتل مزگی، در بام مزگی. دیگه واقعا تشکر از خاله مادر رحمان. بچه‌ش رحمان نام داره دیگه، نه؟ مطمئنیم. تشکر از مادر رحمان که واقعا در تمام روز زمی چند مدتی که در کویته هم از استرالیا همراه از مو بوده. واقعا خیلی خوشحالیم که همچین بیننده های مهربان دریم. و دیگه آرزو جان، ای خوردی نه؟ جانم عزیزم، مار کوزه دی، دو دانه ناشتا دادی، امی ما یک دمی خوشه انگور بند منده، به او خاطر زیاد اینی رقم مونم ارچای. کمرامین صاحب، امو مایک را کمک بیگر که امو از چیپ تلفن بور نشنه که یک زمان ویدیو ثبت کنی، ثبت کنی، صد زحمت توره بگی بوره. بوره بگی. توره بگی بگی، یک زمان برسه کنی که یک دانه صدا نرفته ده اونجی. دیگه واقعا دوستا، من به نوبت خود خو از مادر رحمان جان، از خاله جانم تشکری مونم. واقعا لطف کده. از روزی که مو خانه گرفته که خبر شده، مو ده کویته امده، مندشنی مو امده، بعد از او زخت ده خانه از مو امده، بعد از او مور مهمانی کده، بازم مور اینجی چکر آورده. امروز خیلی کمکا کده قد از مو، خیلی همکاریا کده واقعا همراه عروس خو. واقعا دنیا سپاس. گرچند مو حضوریم تشکری کده، ولی امیالا مش تشکری نی. شاید این ویدیو را برا اینجی که شاید او فرصت نکنه، چون اینجی در کویته کسته یک ذره مصروف ایسه و سو چکر موره، در اونجی که فرصت کنه 100% این ویدیوها ر سی مونه. و ایر که این ویدیو ر که امیال سی مونی خاله، از تو یک دنیا تشکر بابت همه همکاریای تو دیگه. دستی از چطور شده می؟ پیادر نخرود خطر پسر کرده. خو چی گلی چقدر دوستا، سک دو دانه مار ناشته دیده یا میگم نخر که مریض نشنی. پاک کدم، قد چادر پاک کدم دیگه، قد کالای پاک کدم، قد دسمال پاک کدم. چادر از این کالای از تمام ستره خدا چپ کنه. خاص شوخی کردم ازم. تشکر، خیر است. حالی که از دو دانه انگور اگه مریض شدم، بل مریض شدم، دقسش نیم دیگه. بریم امو سیو، او چای سیو خیلی دور، شاید اونو سیو باشه. بری دیگه. دوستا مور همراه باشید، موری ده بخی باغای سیو. بری. پاک کدم. خب عزیزای دل، دیگه او باغ سیوش هم دورم، دیگه او طرفا رفتن چقم سخته. یالی پیشین مومده، زبطه تاریک موشه، همی ویدیو را بگیری که خوب بلده شم قشنگ بایه دیگه. تشکر از شما عزیزا که تا ای دم مو را همراه بودید، همیشه بیننده ویدیوهای از مو بودین. دیگه ای هم بود یک ویدیوی امروز از مو که قد خاله مهربان، مادر رحمان جان آمادی. دیگه واقعا یک خوش گذشت. جای تک تک از شما خالی، مادر رحمان، آروس شی، قدغوی شی، کل از مو کمرامین آرزو جان، کل از مو آمادین، چند لحظه با هم شیشتی تفریح کدی دیگه. جای تک تک از شما عزیزا خالی دیگه. بازم دنیا سپاس که همیشه بیننده ویدیوهای از ما هستین. آره عزیزا، به خاطر که امو سیو ره ما موش نکدم، شما موش نکدین، ببخشین دیگه که نتنستیم بلده شم از اونجا ویدیو بگیریم، چون ناوقت شده و باغ والا میگه که به امکان زیاد دروازه باغ بسته میشه. از او خاطر مو باید ویدیو خو ره ختم بدی و خاله که است مور که آورده می‌خواست عکس بگیری، اینال ناوقت شد، باز عکس هم خوب شی نمایه دیگه. انشالله که یک روز دیگه باز شاید سیو شی منده شه، باز مایی سیو خوردو مایی. خلاصه این که کمرامین یک رقم بله شاری مورچه استا شده، چیزی که مورچه در پای، تازه از پایش که کنده خبر شده که در پای مورچه بالا شده. خب عزیزا تشکر، انشالله موفق و مؤید باشین، خوشی های شم بی پایان، ایام بکام شم، خداحافظ شم.